جی، اے رنگ وی اپݨے وسبے دے، ہر وانڈھے ڈھوک تے قصبے دے۔ ݙیکھو ٹوٹے ٹوٹے ونگ تھیندی، مٹھ پیار توں بعد اچ جنگ تھیندی۔ صحیح۔ اے قصہ نونہہ تے سس والا ہے، ذرا غور کرائے، بڑی چس والا ہے۔ آہا۔ پورا پتر جوانی نی چڑھدا، اڄے ناویں پاس وی نی کردا۔ ہاں۔ ماء لڳدی ہے نونہہ دی ڳول دے وچ، رشتے ناتاں دی پھول دے وچ، گھر گھر وچ نظر پھریندی ہے، دل وچ اندازے لیندی ہے۔ واہ واہ۔ کتھے ݙاج زیادہ ہووݨا ہے، کیڑھے گھر غربت دا رووݨا ہے۔ ہائے ہائے۔ کیڑھی چھیر دی سوہݨی جوانی ہے، کیڑھی بوبا کملی سیاݨی ہے۔ آہا۔ کیڑھی کݨک رنگی، کیڑھی سانولی ہے، کیڑھی گوری چٹی من بھانولی ہے۔ جݙاں ذہن اچ شرم ٻلہا گھندی، گھر والے نوں لین تے لا گھندی۔ صحیح۔ کوئی جو آکھے نہ ݙرݨا ہے، اسے گھر وچ رشتہ کرݨا ہے۔ جڳ نوں ݙکھلا کے آݨنی ہے، ایہا میں پرنا کے آݨنی ہے۔ آہا۔ لڳ ویندی پھیرے لاوݨ تے، گھر چھیر دے دیرے لاوݨ تے۔ جݙاں چپل ماسی دے گھس ویندے، شودے ماء پیو چھیر دے پھس ویندے۔ بالآخر ہا کروا گھندی، ماسی اپݨی منوا گھندی۔ صحیح۔ وت پتر نوں چا منگویندی ہے، رڄ رڄ خرچے کرویندی ہے۔ جݙاں ہا کروا کے ولدی ہے، منگݨی پلوا کے ولدی ہے، وت ݙیندی ہے حال ڳوانڈھݨ نوں، ڳݨویندی ہے مال ڳوانڈھݨ نوں۔ سونے دے وزن ݙسیندی ہے، ڳاہݨاں دے ناں ڳݨویندی ہے، شئیاں انڳلیاں نال ڳݨیندی ہے، ڳلاں ڳلاں چ ݙاج ݙکھیندی ہے۔ انجے ݙیندی ہے حال ڳوانڈھݨ نوں، ڳݨویندی ہے مال ڳوانڈھݨ نوں۔ تھی ڳئی ہم شرم دی ہا دے دے، گھر ڳول گھدم واہ واہ دے دے۔ واہ واہ۔ نئیں چھیر نوں لبھدی جھا میں کݨ، گھن آئی ای بسکٹ چا میں کݨ۔ مینوں کرسی تے ٻلہوایا ہس، نالے گھر دا حال وی چایا ہس۔ مینوں جی جی کردی تھکدی نئی، اکا پیر زمین تے رکھدی نئی۔ ٻہوں سوہݨی تے ݙاڈھی ثابتی ہے، من موہݨی تے ݙاڈھی ثابتی ہے۔ ہے چھوٹی چار بھراواں توں، ٻہوں ملدس پیار بھراواں توں۔ ٻہوں سوکھے گھر دی چھیر لبھیم، نم دے دے کیتی دیر لبھیم۔ نونہہ ایہا بݨیساں سوچ گھدم، سڑداں کوں سڑیساں سوچ گھدم۔ کجھ عرصہ تیاری چلدی ہے، ݙوہیں گھراں چ منہ ماری چلدی ہے، بالآخر شادی تھی ویندی، خانہ آبادی تھی ویندی۔ جݙاں تھوڑا عرصہ لنگھ ویندے، مچ گھر دے وچ جھڑ جھنگ ویندے۔ رنگ سس دے اوپرے تھی ویندن، نونہہ دے وی ڈھنگ بدلی ویندن۔ نونہہ سس وت شعر سݨیندیاں ہن، رڄ رڄ کے لوک ہسیندیاں ہن۔ ہاں۔ ماسی دی سر تے ٻانہہ ہوندی، بس ویڑھے وچ کاں کاں ہوندی۔ کاں کاں ہوندی۔ اوہا ماسی وت فرمیندی ہے، تیں مینوں ݙکھڑے ݙیندی ہے، وݨ دے دے میݙے حال نہ پچھ، جیڑھی تھئی پئی ہے میݙے نال نہ پچھ۔ ہوندے پتے جو 12 تالی دے، ہاں۔ اتوں گوری اندروں کالی دے، دے بوہے تے جتی مریندی نئیں، اتھے پتر کݙاہیں پرنیندی نئیں۔ چئوں ݙینہاں چا گھول کے پیتا ہس، میݙا پتر چا اپݨا کیتا ہس۔ جے تتر لویندے سیٹی تے، ول ول ابھریندے سیٹی تے۔ اے جے تعویذ پیوائی ودی اس، پچھوں لیلے وانگوں لائی ودی اس۔ آہا۔ او جݙے ٹریندیس ٹر پوندے، جݙے واڳ مڑیندیس مڑ پوندے۔ جیڑھا پیر گھٹیناں تھکدا نئیں، میݙی خدمت کر کر اکدا نئیں۔ اکدا نئیں۔ جو آکھاں غولیندا نئیں، من کے رن دی ابھریندا نئیں۔ گھر خفیہ لفافے آندے ہن، لڳے رن مصالحہ کھاندے ہن۔ ٹھیک، ٹھیک۔ نئیں پچھدا تسی کہ بکھی پئی ہیں، اماں خوش پئی ہیں کہ ݙکھی پئی ہیں۔ پچھے رن دے موڈ بݨائی رہندا، میݙا ہاں پتر کلکائی رہندا۔ ہائے۔ اتھے کوئی نہیں آہدا وݨ ماسی، نہ سچو ٻچڑی بݨ ماسی۔ جیڑھی سگھڑ تے روپ دی راݨی آئی، پرݨیوݨ توں پہلے سیاݨی آئی۔ آئی بھا کݨ چلھے دی سیݨ بݨی، تیݙے گھر آ کے کنجے ݙیݨ بݨی۔ واہ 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 واہ۔